بسم اللہ الرحمن الرحیم اللہم اللہم انا نستعینک انا نستعینک ونستغفرک ونستغفرک ونؤمن بک ونؤمن بک ونتوکل علیک ونتوکل علیک ونثنی علیک الخیر علیک الخیر ونشکرک ونشکرک ولا نکفرک ولا نکفرک ونخلع ونخلع ونترک ونترک من یفجرک من یفجرک اللہم اللہم ایاک نعبد ایاک نعبد ولک نصلی ولک نصلی ونسجد ونسجد وإلیک نسعی وإلیک نسعی ونحفد ونحفد ونرجو ونرجو رحمتک رحمتک ونخشى ونخشى عذابک عذابک ان عذابک ان عذابک بالکفار بالکفار ملحق ملحق اللہم انا نستعینک ونستغفرک ونؤمن بک ونتوکل علیک ونثنی علیک الخیر ونشکرک ولا نکفرک ونخلع ونترک من یفجرک اللہم ایاک نعبد ولک نصلی ونسجد وإلیک نسعی ونحفد ونرجو رحمتک ونخشى عذابک ان عذابک بالکفار ملحق